صحابه جو اهل بيت سان پيار آ، اهل بيت جو صحابه سان پيار آ. اچ ته ان پيار جي ٻي جهلڪ ٻڌايان. ابوبڪر صديق سائين رضي الله عنه جڏهن خلافت تي ويٺا، غنيمت جو مال آيو، پيسا به آيا، هڪڙي بادشاهه جي چادر آئي، ابوبڪر صديق سائين ڏي غنيمت جي مال ڏي، صديق سائين مديني ۾ مال ورهايو. بادشاهه جي چادر خوبصورت وڏي مهانگي چادر صحابه ڏسن ٿا ته سهڻو علي او سهڻو ابوبڪر اها چادر ڪنهن کي ٿو تحفي ۾ ڏي ابوبڪر سائين هيڏي به نهاريو هيڏي به نهاريو پاڻ فرمايو سهڻا علي جي سائين پنهنجي شهزادي کي ته وٺي آ ڪير ٿو چوي ابوبڪر ڪنهن کي ٿو چوي علي سائين کي ته ڪير وٺي آ شهزادو شهزادو وٺي آ معنيٰ امام حسين کي وٺي آ. صحابه ويٺا آهن جن لڙائي ڪئي مجاهد ويٺا آهن امام حسين ان جنگ ۾ ويو به ڪونه هو شهزادو ويٺو ايئن تڪي ابوبڪر صديق ٿو چئي مديني جي مسجد نبي ۾ صحابيو هيء چادر آئي آ غنيمت جي مال ۾ توهان سڀ راضي آهيو مان ابوبڪر جي دل ٿي چاهي جنت جي شهزادي امام حسين کي تحفي ۾ ڏيان.